صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلّي اللّٰه عليڪ يا نبي الله وسلم عليك يا حبيب الله. ڇو ٿو محل اڏي تون مڪان ادا، ڇو ٿو محل اڏي تون مڪان ادا، آهين ٻن گهڙين جو تون مهمان ادا، ڇو ٿو محل وڏي ٿو محل اڏي تون مڪان ادا، ڇو ٿو محل وڏي تون مڪان ادا، آهين ٻن گهڙين جو تون مهمان ادا، ڇو ٿو محل وڏي. اي سمجهه ڳالهه منهنجي ڪجهه سياڻو ٿي، هل نوڙت سان ۽ نماڻو ٿي. هو سمجهه ڳالهه منهنجي ڪجهه سياڻو ٿي، هل نوڙت سان ۽ نماڻو ٿي. اڳيان ٿيندو سخت پڇاڻو ٿي، اڳيان ٿيندو سخت پڇاڻو ٿي، جوڙ اڳتي لاءِ سامان ادا، ڇو ٿو محل وڏي هاءِ، ڇو ٿو محل اڏي تون مڪان ادا، ڇو ٿو محل وڏي تون مڪان ادا، آهين ٻن گهڙين جو تون مهمان ادا، ڇو ٿو محل وڏي. سڀ سنگتي ساٿي ويندي ڇڏي، ويندي مٽيءَ ۾ توکي يار گڏي. هاءِ سڀ سنگتي ساٿي ويندي ڇڏي، ويندي مٽيءَ ۾ توکي يار گڏي. هو وري ڪو به نه ايندو تنهنجي تڏي، وري ڪو به نه ايندو ادا تنهنجي تڏي، ٿيندي ڏاڍو اتي پريشان ادا، ڇو ٿو محل وڏي هاءِ، ڇو ٿو محل اڏي تون مڪان ادا، ڇو ٿو محل وڏي تون مڪان ادا، آهين ٻن گهڙين جو مهمان ادا، ڇو ٿو محل وڏي. ڪڏهن سوچيو اٿئي تون ڇا آهين، هڪ مٽيءَ جي بت ۾ هوا آهين. هاءِ ڪڏهن سوچيو اٿئي ته تون ڇا آهين، هڪ مٽيءَ جي بت ۾ هوا آهين. تون ته آخر يار فنا آهين، تون ته آخر يار فنا آهين. پوءِ ڇا لئي ڪوڙا دهمان، ادا ڇو ٿو محل وڏين، ڇو ٿو محل اڏين تون مڪان، ادا ڇو ٿو محل وڏين تون مڪان، ودا آهين ٻن گهڙين جو مهمان، ادا ڇو ٿو محل وڏين. صالح شاهه چوي ايڏو ڪر نه غرور، سڀ خواب ٽٽي ٿيندئي چڪنا چور. هي صالح شاهه چوي ايڏو ڪر نه غرور، سڀ خواب ٽٽي ٿيندئي چڪنا چور. 100 سال جي ايندئي موت ضرور، ادا 100 سال جي ايندئي موت ضرور. پوندئي ڇڏڻو ته آخر هي جهان، ادا ڇو ٿو محل وڏين تون مڪان، ادا ڇو ٿو محل وڏين تون مڪان، ادا آهين ٻن گهڙين جو مهمان، ودا ڇو ٿو.